نه ايندي، ڪڻڪ ئي ڪڻڪ هوندي، گنهگار آهيون پر ڪي ته نيڪ آهن، انهن جي محبي سڀ عاشق بڻجي وياسين. صحيح علماء ڪرام جي ڪچهري آهي. اسان جو مخدوم پيارو دوست ڪاملن جي اولاد سامهون ويٺو آ. هن جي خاندان کان مان پورو واقف آهيان. نبي جا عاشق ها، اهل بيت جي ٻچڙن جا عاشق ها. سيد سادات ويٺا آهن، مصطفيٰ جي آل ويٺي آ، وري ڪچهري ايمان وارن جي آهي. ايمان وارا هر نيڪي ۾ سڏ خدا ايمان وارن کي ڪيو آهي. خدا جي علم ۾ هو ته بي ايمان دل سان سڏ قبول نه ڪندو، جي ڪندو ته ايمان وارو ڪندو. بيشڪ توهان پهتا هو. خبر ڪانه پئي ٿي ته ڪو ڪيئن ڪو ڪيئن. والله اوهان جا چهرا گواهي ڏين ٿا، اوهان جي چهرن ۾ ثبوت آ، اوهان جو چهرو عشق نبي ۾ چمڪي رهيو آ، توهان جو چهرو يار جي محبت جو دليل آهي. ڇاهي ڪرم برسي رهيو آ. اڄ عيدگاهه عيدگاهه آ. گذريل موقعو به موقعو ٿي گذريو. جاء نه پئي ٿئي بيهڻ جي. اڄ به ته نهاريو هو. نظر ڪيو، نظر ڪيو. چٻ ڪم نه ٿي ڪري سگهي ته ڇا هوء ڇا ٿي ويو. اڙي چٻ خدا جي رحمت جو بهانو آ. مالڪ پنهنجي ڪرم سان اڄ اسان گنهگارن کي رحمت واري محفل ۾ ڇڪي آڻي ويهاريو آ. جنهن خدا آندو آ خالي نه موٽائيندو. دل ٺاري ٿي. مان ته خوش ٿيان. علي ته منهنجو ڏاڏو آهي. علي ته منهنجو بابو آهي. علي اسان جو گهر آ. علي اسان جو ايمان آ. هٿ مٿي ڪرو. سوا علي جي گذارو ڪونهي ڪو. بيشڪ ابوبڪر صديق آ، عمر سائين فاروق آ، عثمان غني آ، ٽئي خليفا حق تي هن. نبي سائين جي ذات اها وراثت ڪري ڇڏي. پر علي اهو آهي جو حضور سائين جي ذات پاڪ جنب جي حالت ۾ مسجد ۾ ويندي هئي. علي توکي به اجازت آهي. نبي جي نظر سان علي ڪڏهن پليت نه ٿيندو. علي وٽ ڪڏهن پليتائي نه ايندي. گهر ۾ هجي ٻاهر هجي. الله الله چئو علي پاڪ علي جو نسل به پاڪ. هٿ مٿي ڪر. الله بعض سني چوندا ته بابا سيد ماڻهن کي شيعو ڪري ڇڏيو. اڙي شرم ڪونهي ڪو؟ هڪ تقرير ۾ تو تنقيد ڪئي آهي ته شاهه صاحب شيعو آ. مان شيعو نه آهيان سني آهيان پر مون کي پنهنجي گهر جي محبت آ. مان سمجهان ٿو ته هن گهر جي سوا ڪو گذارو آهي ئي ڪونه ڪو، چارو آهي ئي ڪونه ڪو. چٻ توکي ڪھڙي خبر آ. ها جن پاڪن جو خون ڪرب و بلا ۾ آ، اڄ به ڪرب و بلا جو ميدان دانهن ڪري ٿو، واه حسين، واه حسين، واه رضي الله عنهم ورضوا عنه. جنتي جنت ۾ ويندا، اعلان ٿيندو. مان اوهان کان راضي آهيان، اوهان مان کان راضي رهو. ڇو؟ ڇو؟ عاشق لاء پنهنجي محبوب جي رضا کان مٿي ٻي شيء آهي ئي ڪانه ڪا. انهي رضا خاطر سيدنا ابراهيم عليه السلام پنهنجو خواب سچو ڪري ڏيکاريو. انهي رضا خاطر مسلمان مجاهدن. پنهنجا سر قربان ڪري ڏيکاريا، انهي رضا خاطر حسين 72 جوان قربان ڪري ڏيکاريا. آهي مينا جو ميدان آ. پاڻ فرمائن ٿا پيا، قال يا بني اني ارا في المنام، جيڪو خواب ڏٺو حڪم ڪيو خدا، ٻچا مون خواب ڏٺو آ، اني ارا في المنام اني اذبحک فانظر ماذا ترا۔ سبحان الله۔ پڇيس ٿو پٽ پيء نظر ڪر ڇا ٿو چئين ٻچڙا، ڪاتي به هٿ ۾ آهي، خدا جو حڪم به آهي، توکي هاڻ ليٽايان ٿو، ڇا ٿو چئين؟ هٿ ادب جا ٻڌي ٿو پيو. قال يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. سبحان الله. ڀلي جايون ماريون سنديون صالحن، محشر جي ميدان ۾ تني ڏاج ملن. ٻنهي ويچارن اوجاڳائي اجايا ڪا. اڄ انهي طالبن کي مبارڪ آهي، جن جي سر تي محمدي تاج رکيو ويو آهي. دستار ناهي، يار جي پار جو تاج آهي، رحمت جو تاج آهي. انهن جي استادن کي مبارڪ آهي، جو گوڏا ڀڄين تڏن تي ويهي يار يار جو سبق سيکاريائون. مولانا علي حسن کي مبارڪ آهي، هڪ بر ۾ مدرسو، مسڪين غريب رپئي جو محتاج، جڏهن ناتو پنهنجي يار سان رکيائين، الله الله اڄ اهو ڪرم آ، مسجد مدرسو آباد آ، اسان جي مولوي صاحب محمد عيسيٰ کي مبارڪ آهي، الله الله نسبت پنهنجي يار سان رکيائين، سچي استاد سنجي سامهون گوڏا ڀڃي علم حاصل ڪئين، اڄ ڇا نه توهان رنگ ڏسو ٿا پيا، هي جيڪڏهن سچ وارو ڪرم آهي ته سنت جماعت ۾ آهي. وہ ملے دکھاتے ہیں، وہ ملے دکھاتے ہیں، خدا سے واسطہ اس کی دل میں نہیں ہے، جو اس کی دل میں توحید نہیں ہے، لا الہ الا اللہ کیا ہے، یہ دعویٰ ہے، محمد رسول اللہ دلیل ہے، اس کے پاس دلیل نہیں، اس کی دعویٰ کوڑی ہے، جس کے پاس دلیل ہے اس کی دعویٰ سچی ہے۔ ہماری دل میں خدا کی محبت کا رنگ ہے، توحید کا رنگ ہے، ہمارا مدرسہ بھی سچا ہے۔ تم جو دلیل پیش کرتے ہو، نبی ہم جیسا ہے، ہم چلتا ہوں وہ بھی چلتا تھا، ہم کو دو اکھیاں ہیں، نبی کو بھی دو اکھیاں تھا، ہم کھاتے پیتے ہیں، نبی بھی کھاتے پیتے ہیں، ہم بھی شادی کرتے ہیں، نبی بھی شادی کرتے ہیں، ہم کو بچے بال ہیں، نبی کو بچے بال ہیں، تم نبی کی برابری کری ہو، تمہارے منہ میں تھک ہے، نبی ہم جیسا نہیں ہے۔ وہ تو نور ہے، نور کیا ہے، نور تو کیا ہے، سراجم منیرا۔ میرا نبی تم روشن سج ہو، سج ابھريو، ڪائنات کي روشن ڪئين، ڪريم جي ذات آئي، ظلمات ختم ٿي وئي، ڪفر ختم ٿي ويو۔ سج ۾ ٽي طاقتون ناهن، سج اڀرندو آ، دل کي روشن نٿو ڪري سگهي، قبر کي روشن نٿو ڪري سگهي، رات کي روشن نٿو ڪري سگهي، مگر منهنجي حبيب جو اجالو اتي به پهچي ٿو پيو۔ ته حبيب جي ڪرم جي نظر آهي، هي اجالو مديني واري سان جي نظر پاڪ جو آهي، جيڪو تنهنجي دل ۾ آ، دل ۾ سڪون آ، نبي به راضي آ، نبي به راضي آ ته خدا به راضي آ، خدا به راضي آ ته تون جنت جو حقدار آهين. ڪهڙيون ڳالهيون هي ڪيون؟ الله الله، ٻئي راضي ٿيا. فلما اسلما وتله للجبين۔ پيء فرمايو، ٻچي جواب ڏنو، بسم الله ڪري ٻچي کي ليٽائي ٿو. ڪيا هي؟ ڪي ڪيا بات هي؟ ڪو هي تو بتاؤ صحيح نه؟ ڪوئي ٺڳ تو نهين بيٺا بدمعاش؟ اپنا دھيان سنڀالو، مين غلام حسين هون، مين نهين ڊرون گا، مدعي لاک برا چاهي ڪيا هوتا هي، وهي هوتا هي جو منظور خدا هي، جو تم ڪر چڪا ڪر چڪا، ابي آپ ڪو ڪوئي طاقت نهين، اس جماعت ڪا هٿ نبي پاڪ ڪي دامن ۾ هي، اس جماعت ڪا هٿ پنجتن پاڪ ڪي دامن ۾ هي. او سني مايوس نه ٿي، نظر منجي پري ٿي، کنا مايوس ٿي ويٺا آهن. مايوس نه ٿي، مان خير خواهه آهيان توهان جو، توهان جي عقيدي کي مان درست ٿو ڪيان. اڄ عقيدي ۾ گندگي پيدا ٿي پئي آهي، لالچ جي ڪري سني هيڏي هوڏي ڀڄي رهيا آهن. جي سچو سني آهين ته سڀ پاسا وساري هي پاسو وٺ. هٿ مٿي کڻ مان ڏسان. درود پاڪ بلند آواز. فلما اسلم وتله للجبين. اڄ ٻچو قدمن جي هيٺان آ، تيکي ڪاتي ڪم نه ٿي ڪري پئي. سيد غصي ۾ اچي پٿر کي هڻي ٿو، پٿر ٻڌ ٿي پيو آ. پاڻ فرمائن ٿا، ڪاتي پٿر کي ٽڪي وڌي، ٻچي تي ڪم نه ٿي ڪري. قبلا مان ڇا ڪيان، مان ڇا ڪيان، منهنجو مالڪ مون کي جهلي ٿو پيو. تون خليل آن، رب جليل آهي. خليل چوي ٿو ڪم ڪر، دير نه ڪر، خواب سچو ڪري مان ڏيکاريان. پر جليل چئي ٿو نه، هي امتحان آ، شان قيامت ئي مان ڏيکاريندس. هنن جي عيوض ۾ مان دنبو ڏيندس، قبلا مان بيوس آهيان، مان ڪم نٿي ڪري سگهان. اهڙي وقت مولا ڪريم آسمان جا پردا کڻائي ڇڏيا. هر ملائڪ ڏسي ٿو ته خليل جي قدمن ۾ اسماعيل آ، هٿ ۾ ابيڪ ڇري آ، گراڊ ڇري مٿي آهي. دانهن ڪن ٿا ملائڪ، يا الله! تنهنجي هر ڪم ۾ حڪمت آ، اهو هڪڙو ئي تنهنجو بندو دنيا ۾ هلندو رهي ٿو، تو رب ڏي سڏيندو رهي ٿو، ڪفر کي ڪافور ڪندو رهي ٿو، نسل ختم ٿي ويو. ملائڪ اهو وقت ياد ڪيو جو انهيء بندي ابراهيم شفقت جي ڪري پنهنجي ٻاء پيء پٽ سان پيار ڪيو، توهان اعتراض ڪيو ته منهنجا مولا هي ڪيئن خليل آ جو غير کي پيار ڪري ٿو، اڄ اهو منهنجو بندو منهنجي رضا خاطر پٽ تي ڪاتي وهائي رهيو آهي. سائين محمد شاهه سبحان الله ته ڪر. سبحان الله ڪرڻ جو ڪير. سبحان الله. سيد کا حق هي سيد ڪهي سبحان الله. اگر اور ڪهي اول سيد بعد ۾ نبي ڪي امت. سيد جيسا ڪو هو نه سگتا. نواب هوتا هي سردار هوتا هي امير هوتا هي وقت کا حاڪم هوتا هي پر سيد ڪو نه هو سگتا. سيد کا نسل نبي ص کا نسل کبھی جیسا کوئی اٹھاؤ سائیں سبحان ہاتھ اٹھا کر کہو سبحان اللہ۔ درود پاک۔ عرض ٿو ڪري ٻچڙو او منهنجا ابا، مان خدا جو امر قبول ڪيو، جنهن ۾ رب راضي هجي، مان ڪيئن ناراض هان؟ سوچو نينگر، او پيء جا پيارا، امان ويٺي آ در تي، يا الله ٻچي کي خير سان آڻ. هڪ گذري ويو، رات جا ٻه ٿيا، وڃان ٻچو نه موٽيو آ. ڇا هي انصاف تو ابي مڙ کي ڪرائين ڪرائين ٿو؟ پر جيڪڏهن ٿوري پيء ماء چڱائي ڪئي ته تارا ڳاڙها ٿو ڪرين پيو. ارمان جي هي ڳالهه آ ٻچا، ياد رک ساري زندگي تون امان ابي جا قدم چم، پري نه وڃ. چڱي خدمت ڪر، پر جيڪا هڪ رات وارو اوجاڳو امان ڪندو لاهي نه ٿو سگهين پيو. الا تشرڪوا به شيئا وبالوالدين احسانا ان آيت ۾ رب پاڪ پنهنجي شان پنهنجي حق کان بعد ۾ انسان مٿان پيء ماء جو حق رکيو آهي جو خدا توفيق ڏي ته ادا ڪيون. اتي بندا ٿڌا ٿي ويا. ٿڌا نه ٿيو، گناهه ڌوپن ٿا. واقعي بي فرمان آهيون، مان پاڻ گنهگار آهيان، مان گند جي ٽوڪري آهيان، هي مالڪن جو ڪرم آهي. يار ڪم وٺي ٿو پيو، مان به گناهه کڻي آيو آهيان ته اڄ رب جي رحمت به جوش ۾ آ پر نبي جي رحمت به جوش ۾ آهي. هيڏانهن رب جي رحمت هجي، هيڏانهن آقا جي رحمت هجي، وچ ۾ گنهگار هجي، ڪيئن نه ڌوپندو؟ اڄ توهان ڌوپي ويو رب جي فضل سان. مان وٽ پيار آ، دڙڪو ناهي. دڙڪو ناهي اسان وٽ. هوڏي دڙڪا ته هوڏي. چلو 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 نڪلو. اري ڪيا شرڪ شرڪ ٿڪ تمهاري بنگلي. شرڪ ڪيا هي؟ هم ڪسي ڪي پوجا ڪرتي هو؟ ڪسي ڪو سجدا ڪرتي هو؟ ڪسي ڪو مين الله ڪري مانتي هو؟ الله هيڪ ايڪ هي باقي ساري مخلوق هي. الله خالق ڪل شيء الله پاڪ هر شيء جو خالق آ، جڏهن خدا خالق آ باقي مخلوق آ ته شرڪ آهي ئي ڪونه ڪو. نهين هي جو ڪلمه پڙهي وهان شرڪ نهين هي تم توحيد ڪي آل مين لکتي هو دنيا ڪو بگاڙتي هو اپنا پيٽ ڀرتي هو. سوچ سوچ ملا سوچ ڪاٿي پهتو آهيان هي ته هڪ هلڪڙو شهر مهر جو آهي ائين ويچارا هوندا پر سوچ ظلم جي باهه وڏن شهرن ۾ هلي ٿي پئي ڪاٿون ٿي ايڊ اچي پئي اها ايڊ ڪاٿون اچي ٿي پئي ڪاٿون ٿي اچي پئي، دعا ڪيو ته خدا ڪفر کي زير و زبر ڪري، ڪفر جو خدا خاتمو ڪري، حق جو نعرو قيامت تائين زنده رهي، عالم اسلام ۾ رحمت خدا جي برسي رهي، اڄ اسان جون دعائون خدا قبول ڪري ڇڏي. بابا ٽي وصيت آهن. تون منهنجو ابو آن مان تنهنجو ٻچو هان. آخر تکي ڪاتي وهندي، ايذاء ايندو، متان چرپر مان ۾ پيدا ٿئي. جيڪڏهن منهنجو نه خون اوهان جي ڪپڙن تي پهتو، مان ته پوء بي ادب ٿي پوندس. هٿ پير ٻڌ، اکيون به پنهنجون ٻڌ. رب کان پني وتي، رب هب لي من الصالحين فبشرناه بغلام حليم. وہ کهتا هي ڪسي ڪو پتا نهين ته عورت ڪي پيٽ ۾ ڌي هي يا پٽ هي بندا گندا خدا بتاتا هي ته پٽ هي آپ ڪو ديتا هون الله والو ڪو پتا هي الله والا سنتي هين بتاتي هين تم ڪو ڪيا خبر تمهارا مرشد قابل نهين هي همارا پير قابل هي. نعري تڪبير نعري رسالت نعري تحقيق مرشد ابراهيم عليه السلام جو فرزند اڃا ابي جي پٺي ۾ اڳ ئي خدا ٻڌائي ٿو. اعلان ڪري ٿو ته خدا مان کي سمجهايو آ، مان کي پٽ ٿيندو. خدا سمجهائيندو آ، تنهنجي هيء دعويٰ غلط آهي، پٽ جي خبر ناهي، ڌيء جي خبر ناهي. مان توکي ٻڌايان، بابا اسان جو هڪڙو ٻچڙو ڄايو، وفات ڪري ويو، ٻيو وفات ڪري ويو. اسان جو عزيز قريب سيد سائين عطر شاهه رحمة الله عليه وڏو ڪامل هستي هو، پرهيزگار متقي هو، وقت ۾ وڏو نالو هوس، صاحب روحاني جو اسان جو تمام ويجهو قريب هو، سوٽن ۾ سوٽ هو، والده سڳوري رحمة الله عليه وڃي ٿي پڇڻ ته حضرت سائين جن بيمار هن، جڏهن خدمت ۾ اما آئي آ، ادا منهنجي لاء گهر دعا ته خدا مون کي ٻچو صالح ڏي، الله واري اکيون ٻوٽيون، ڏهه منٽ استراق جي حالت آ، اکيون پٽي فرمائي ٿو، ادي رب جي فضل سان ٻچو ٿيندو، کٻي پاسي بلبي جي مٿان ڪاري نشاني هوندي. شرم نهين آتا يي شرڪ هي جو خدا کا ڪرم هي خدا کا هٿ اٺاؤ خدا کا ڪرم هي جو خدا ڪي ڪرم سي ڀاڳي. तुम भी भागो। जो इस बात को शिरक कहे वो, हाँ, जो किसी मुसलमान को काफर कहे खुद वो भी काफर है। हाथ उठाओ। हमारी जमात में कोई शिरक की बात ही त ॾिसां साईं निड़नि था। अरे चरिया, मौसम सावण जी हूंदी आ त हारी मराई मराई में निवड़ंदो आहे, पोइ त उहो हारी कुड़मी सॼो काफर थी वियो। इन्नमल आमाल बिन्नियात, अमल सभु नीयत ते आहे। तुंहिंजी जो निवड़ी बाहि खे फू करे, पोइ तुंहिंजी बीबी बि काफर आहे, तूं बि निवड़ी बोसो ॾींदो आहीं, तूं बि काफर आहीं, सभु नीयत ते आहे। अल्लाह हिकु आहे, अल्लाह सां को शरीक आहे ई कोन। ٽيون هي عرض آ، ذبح ڪري رهين، چولو خون وارو کڻجانء، ڀلي مان پيو هجان جان اگهاڙو، پٽ ڪاڏي کڻي وڃان، بابا امان انصار ۾ ويٺي آ، ماني به تيار آ، ديد اما جي در ۾ آ ته ڄاڻ منهنجو سائين پيارو ابراهيم عليه السلام آيو. جڏهن تون اڪيلو ويندين، هٿ ۾ رنگين چولو خون جو هوندو ته اما حيران پريشان ٿي ويندي، توکان پڇندي قبلا اسماعيل ڪاڏي ڪري آئين، اسماعيل ڪاڏي ڪري آئين، هي خون وارو چولو ڪنهن جو آ؟ پوء تون فرماء بي بي ٻچي جي وصيت هئي، خدا جو حڪم هو، مان خواب سچو ڪيو. جڏهن تون ائين فرمائيندين ته اما گهرندي دعا ته قرباني منهنجي خدا قبول ڪندو. هي اسماعيل جي خون جي وصيت آ، هو حسين جو خون آهي، هو حسين جو خون آهي. ميدان قيامت ۾ سيده اٿندي، منهنجا مولا منهنجي پوئين دعا قبول ڪر، ساري زندگي منهنجي بابي امت لاء ڏکيا ڏٺا، ظالم ڏکن جا ڪنڊا پٿاريا، منهنجا مولا حضرت منهنجي بابي ڪو امت جو ڪم هو، اڄ عرض اهو ٿي منهنجي حسين جو خون مير ٿي، منهنجي اڪبر جو خون مير ٿي، منهنجي قاسم جو خون مير ٿي، منهنجي عون محمد جو خون مير ٿي، او منهنجا مولا منهنجي نياڻي سڪينه جو اڃ مير ٿي، منهنجا مولا ٻي دعا ڪانهي ڪا، منهنجي بابي نبي جي گنهگار جي امت پار ٿي، انهن جي خطا بخش. ڪرم تڏهن ٿيندو جڏهن قيامت هوندي، هڪڙا هيڏي ٿڪا پيا کائيندا، اسان اهل بيتن جي قدمن ۾ هوندا. سبحان الله. مان اوهان جو خادم آهيان. سائين اسان جو. تڪليف آهي، ساهه تي اثر پئجي ويو آهي. حق ته عالمن جو هو. جيڪا مون رهي توهان کي وضاحت سان سمجهايان ها، پر مان ڇا مون رهي سمجهايان، مان ته پاڻ گنهگار آهيان، ڇا ٻئي کي نيڪي چوان، مان ۾ نيڪي آهي ئي ڪانه ڪا. اڄ اسان بدين جا بار کڻي آيا آهيون، اڄ يار نٿو ڏسي گناهن کي، هن وقت کي ڏسي ٿو پيو. هي وقت ڪرم جو وقت آ، سوچو ڪنهن جي تعريف آهي؟ انهن جي تعريف آهي جو ڏهين محرم جي ڏهاڙي پٿر به رنا آهن، جن رنا آهن. علامه جلال الدين سيوطي رحمة الله فرمائي ٿو، هيء جيڪا شفق آ مغرب وقت انهيء وقت ٿي آ جڏهن حسين شهيد ٿيو آهي. سوچو مٺا. جڏهن پير گهري ٿو پاڻي، اسان کي تير لڳو آ ڳل ۾، بابو ڇڪي ٿو تير کي، زبان حال واري آ، او بابا تير کي هوريان ڇڪجئين، تير کي ٻاهر ڪڍي ٿو، اهو خون زمين تي ڪرڻ وارو آ، دانهن ٿي ڪري زمين قبلا متان منهنجي مٿان معصوم جو خون پوي، مان سلو قيامت ئي پيدا ڪونه ڪنديسانء، اهو خون ٻچي جي جان کي هڻي لٽڙو مٿو وجهي. جڏهن تنبور ۾ آيو آ، امان بسم الله ڪري انهي ٻچي کي وٺي ٿي، اکين ۾ پاڻي آ، حسين فرمائي ٿو، او بي بي اڄ صبر ڪر، اڄ ٻچو شاهه جو پاڻي پي آيو آهي. پڦي جي ڇا حالت هوندي، امان جي ڇا حالت هوندي، سڪينه بيهوش پئي آ، بخار جي حالت آ، جڏهن اهي هلڪا هلڪا آواز ٻچي جي ڪنن تي پهتا، اٿي ٿي پئي، پڦي ڇا آهي؟ پڦي روئي فرمائي ٿي، او نياڻي صبر ڪر، تنهنجو ڀاء اصغر شهيد ٿي ويو آهي. هڪڙي ڀيڻ مديني ۾ روئي رهي آهي. اڄ. اڄ اهو ڀاء تير جو شڪار ٿي ويو آهي. قضيو ڪربلا جو، نثارو ناز، رد پنهون راز، قضيو ڪربلا جو. دعا هڪ ته خدا انهي پاڪ ذاتن سان اسان جي سچي محبت رکي، اسان کي خدا انهن جي پاڪ سيرت تي هلائي. سڀئي چئو آمين. ربنا وتقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. يا اله العالمين، اي عالم جا الله، اي منهنجا مولا، اسان کي پڪا اڄ تنهنجي رحمت جو بهانو ٿي آيو آهي، تنهنجي ڪرم جو بهانو ٿي آيو آهي. اسان هن پاڪ محفل ۾، رحمت واري محفل ۾، جنهن ۾ تو مالڪ جو ذڪر آ، تنهنجي حبيب جو ذڪر آ. ڪڻڪ نه ايندي، ڪڻڪ ئي ڪڻڪ هوندي. گنهگار آهيون پر ڪي ته نيڪ آهن، انهن جي محابي سڀ عاشق بڻجي وياسين. صحيح علماء ڪرام جي ڪچهري آ. اسان جو مخدوم پيارو دوست.